السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم داري ع القناة إلي سيفران، نتمنى كون بخير وعلى خير. يوفا كن فيديو غصاد هنا تافيم الخواطر نون، يعطينا ربي غيكلي بدان، وريت اس الفيديو الجديد غصاد. تيرمت الجديد، تيرمت غصاد، را كيس نسوجاد القطبان سلا طرت. غيكلي تنيم ربي تيفين، غيلا تفطري فاتي ميك تيميك. نكاس العطرية نس نهرت، نجت الميدين تيان ساعة المكانة ساعتين. الطرق تاع العطرية نس. أكنشح هنا ضراحت، نميكي راه تيقرا الفيديو، أكنشح إيميك الموسيقى، أر تيقرا الفيديو أنور تاكم. يعطينا ربي.